مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ تئي. شبڪوري صاحب کي ڪال ڪئي اٿم ته جلد پهچ اڃا نه پهتو آ اسان کي وٽ پيا ٿا پون پيٽ ۾. لالو صاحب خير ته آهي تڪڙي ڪال ڪيو ته جلدي پهچ. شبڪوري صاحب توهان کي جنهن جي تلاش هئي نه ان مجرم کي مون پڪتو پر ڀڄي ويو. او لالو صاحب ڪنهن جي ڳالهه ٿا ڪيو؟ انهي ڪوڙي جي جنهن جي ڪري بابي ريوس توهان کي سوڙهو ڪري ڇڏيو آ. ڳالهه آهي ضرور تون مون کان لڪائين ٿي ادي. ادا توکي ڪيئن خبر پئي ته ڪا ڳالهه آهي جيڪا آئون توکان لڪايان پئي؟ ادي اڳ ۾ ئي دوست بسم الله بسم الله ڪندي نه ٿڪندي هئين اڄ صفا ڳائي ماري جي اوجهري وانگر منهن لڙڪيو پيو اٿئي. مٺل کي چئو ته هو به ڪٿان هٿ پير هڻي ۽ ڪجهه پئسا مان به هٿ ڪيان ٿو پوء منهن ۾ هڻون ٿا. ادا مٺل کي خبر هئي تڏهن ته لڏو کڻي وڃي پنهنجي سس جي گهر ويهي رهيو آ. اڄ مان توکي ڪونه ڇڏينديس اوطاق تي. لالي تون چري ته ناهين اوطاق تي الائي ڪيترا مسئلا ايندا آهن ماڻهو ايندا آهن مون کي حل ٿا ڪرڻا پون انهن جا مسئلا. تو جو چيو ته هاڻي مون چڱ مڙسي ڇڏي ڏني آ هاڻي مان گهر هوندس ۽ لالي مان توکي ٽائيم ڏيندس. مٺل ته الوء کي ريجهائڻ ۾ لڳو پيو آ. طوطل جي لاء ته ٽائيم ئي ڪونهيس. اندر ستو پيو آ. اندر ستو پيو آ؟ مٺل يا طوطل؟ امان طوطل ستل آ اندر. باقي اهو مٺل آ نه ان جي ته 24 ڪلاڪ ننڊ ئي حرام ٿي وئي آ. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.